والله ماما قاد كأن بدنك كده حجري يحيى بدنك صار مري فاشل إني ما كصار مري مال هو سانك صار بالعبي هدنا مال سر عنك بالعبي كل ودك سود دجيو عنك من نقد قاد كي سوس وحنا سود دجينا أدي إلا مدة لحي طبعا سرعي أنت سأل سيانكو سنعي حق الدولة دوا بحنا عشور بحيانها محمد عبد الله فرماج وحو كل باقي من هذا سدح سنة لغجو أي قاتك جوجي أتو قاتك توبي وصوف سيحجر كيمير وكينيا وستاججر العموم داد كي كان كميد أها مركز ميرو البي دادك وجهي استاني وحكر راديان أيان كر رادي جري كبعدي وحاد عضي مدحوينا شرفت الحاس الشيخ محمود أي وحو صوف السحقات كميرو labada kun labaatan iyo labada bishii todobaad shan iyo labaatankeedii uu soo fasaxay qaadkii markaas xuraa laga dhigay ganacsiga bedelkii dadka in la isku yeero oo loo nafqeybiyo oo hayaa shaqeysa jiray yaa haddeer ku cusub qof walba muwaadin Soomaaliyeed inuu ganacsado waa xaq waana sharci aniga waa li taargadeysto wax ii yeerana ma helin وحم هو أها قناع سيجيجي إيه قبل ده سوى شقي سجرت ده أنا ما أنارك السيجي هو سبيا وكنا لا بكون طبعا يسد أحد ينقاته لا بد أكون لا بد تن يسد أحد أيوة دع بيش مالكي بيش أفراد أو كأجيا أنت كلو شرعي سيا سنة دول بوا عسبوني سيا أنتم فرماجي شقي جوجي وعسبوني جري أنت سامي جيجي هو ها ده شقي سؤال لابطه oo shaqada dib loo soo fasaxo ku shaqeyso waxaagi umadaada ka mid noqon qarashkaygu bixinay ee qof maanta bila macna qarash meel cid la ku bixinay ma jiro marka ee dilool marka soo cusboonaysiinaysid ma qarash ka bixin jirtay wallahi laba kun ee shan boqol ayaa bix jirtay sanad walba laba kun shan boqol ayaa iga bix jirtay laakiin akoonka dawladda laba kun ayaan ku shubi jiray waxa kala waraaqo iyo waxba lagu soo daadabay jiray ma garad qaabka saw bixay jiray marka hadda dhibaatooyinka ku haysataa maxay tahay oo dadka kale ay saqabin oo ay qabtaan wallahi waa bataan la yaabanaa idaacad ay horkeentay waa bataan la yaabanaa muddo shan bilood ah afar bilood ah bisha hadda bisha shanaad waa bataan muddo afar bilood ah quriyaan ku xareysanaaba cilad ay heshaan la yaabanaa markii dawladda dadka ugu matalana aan qof walba u tago wuxuu ilaahay sug بري سادب ساكون وقتي أم بالعاسي عنا واحد نتجاء هذا اللي كاني هو أصله يقعد على هذا الشقة هذا وقوس الله بطي الحمد لله رب العالمين مارك لكن إن شاء الله إله بنك سوا مارك تعي قف كان صداع وشتي حس وحق ولا هم كان صداع ملحنة المحكمة ذها يعني سيء الدعوة هذه وبنديكتو دتك عليه بيتها جن وشخ هذا خبطة قوة هذا قد دعوة سو جن حسي هرتها جن ما يا والله ولي محكمة ذها ما تجن لكن وحنا مثلا يا هذا الدولة ده ما ده أقوس الرأي أما هو جانك أقوس الرأي بحلك وقوم مثله هاي محكمة ذا ده ولي مجارين وحنا مثلا يا مدحوينا أرن كان ما أقع كل ميدي هدي استاكتو oo madaxweynaha ku daawada oo ku muxuu ahaa codkaagii dhageysta waxa isla yaa obalajeeso ku bixin doona madaxweynahaagii ku garan doono oo xilkana kugu matalay oo calankii umada Soomaaliyeedna hogsanaayo umada Soomaaliyeed madaxweynaha dadka dadka diyada ku shaqada leh keenista qaadka ay hadda shaqeeyaan wallahi waa la shaqeeyaa waa la xariiri dad baa u dirsado dawladda kamid ah ilaa qofka qof walba muutay kareem ugta aa u dirsaday sharciyeegi iyo wuxuu dalbaday ninka xogaa gacan yaraha ee qofba qofaa leebaraksi hoose moogti leebarka dadka haga ninka ah oo kulli xagga dawladda markuu sharciyadeeda arkay wuxuu yiri sharcigan waa sax gabadhan shaqadeeda waa diyaar haligu warsigu soo u dhahay bari lambarka lagu ogaa meel lambarka loo qaadana lambarkii uu ka guuraaba marka taas waxaan u arkay masuqlaas neeta marka adiga dalabka ugu weynay hadda halkaan u taagantaa halkaan waxaan u taaganahay madaxweynaha sharafta al-xasheeq maxamuud iyo inta xilki ugu mantasho
دولة دوحة لو قاطع حلكة وحا لو كلا قاطع معنيه ها 4.5 لو قاطع حلكة مدحة أقصر ريه كل قافك لو قيب سدوا قري كرتين مدحوينها حلكة سعيبو متلا مدحوينها مركب وحان كعسانا شرفت له إنه حقيقي مواد الصومالية دانا هاي شرعي قاسا وطا لي ما لها شرعي موادتيد لي ما لها شرعي قبضها هور استاكسن لي ما لها مواد الصومالية دماهيد مركب وحان كعسانا مدحوينها حس شيخ محمود سيدو قول نقصيها بدل إنه شقد هيدي فسح ونكشق استو أمد إذا عن كميد نقضه تاسان ربا جراسي قادك أذيقا فإذا كهش محام محكمة رينجلت عليك والله أنا علمك كرسي جري كوا جامعة هذا تركي كبرتو كوا ودمان أسكال جامعة هذا كاركتو كوا مقدشة سكول كاركتو وحسان كماريا انت حسان كماريا بابا مالك لون آدو أما أنا أهجا غملا مالك لو هدا أنا وحكرها دي مقرناي لكن الباب دي إلهي وفرين إلهي بقى متغير قبتك سوها شقد إذا إلهي بانك سوها إنه يوسف صح إن شاء الله مدحوينا هنا هدوء لقيست لا شو قد بيسا كنتين ورحيتا هاي حاكا أصنع سا مدح للدولة دا إي قارهان دادك إي قساسو كيس كان عبد أدكا الليسا إلا حديرا قناعسي قاد والله قناعسي قادكا مدحوينا هرتو حاكا أصنع شرف أولي مدحوينا أمد صومالية دواية نوحي معناها مركز حير هوساد معناها دادكا أصيا كهوسي وعما شقادة كلاي بركالي وأوجهين لكن مدحويناها ما أوجا أنت كلون أوجينا هنا أوجادان هدا أوجاداننا سيد أقول نقصيها بدل الشقة دي يوصف الصحة ولا لهي ولا لهي أنت هدا ولبا أنت قاد كم عريسه أو حلك قاد كلو ديبي ولا لهي أنا تارجع ذا يستو أو هبل إيه هبل عنده أنا مرة بو ما نديه دانا إن شاء الله نقول ما سيسنا أي منكو بدل دانا لكن ولا شيء هذا وحنا هالمها قرب كذا خرسنا يسي أو كشقة سنة يسوي كشقة برتاي دتك أساقين وشقة سنة يان وحنا كعب سنة عنا يسوي في السحان وشقة دب يبسو عليان إلهي كعب سدان وسكر سوني له ولا علمه هالنمله يو في السحان كعب سنة.